صل علی محمد و آل محمد۔ سارے صاحبان حسین بادشاہ دی عظمت تے مل کے صلوات پڑھو۔ صلوات پڑھنا بہت بڑی عظیم عبادت ہے۔ مجمع کافی سارا ہے، گرمی وی زیادہ ہے، گرمی دی وجہ توں صلوات دی آواز جھکی جھکی ہے، اچی آواز نال صلوات پڑھو سارے صاحبان۔ نعرۂ تکبیر۔ خالق اکبر دا نام بلند ہے، بلند آواز نال مل کے ٻولو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ جیویں سیداں دے بابے دا نام بلند ہے، بلند آواز نال مل کے ٻولو، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ جیویں حسنین بادشاہ دے بابے دا نام بلند ہے، سارے صاحبان ݙوہے ہتھ بلند کر کے مل کے نعرۂ حیدری۔ مجلس پاک دی قبولیت واسطے صلوات پڑھو۔ ماشاءاللہ۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله العليم الحكيم المطيع اللئيم۔ بلند صلوات۔ الصلاة والسلام على الرسول الكريم أبي القاسم محمد صلوات۔ وعلى آله النجباء الذين هم خمسة تحت الكساء صلوات۔ أما بعد، فقد بسم الله الرحمن الرحيم. قال أمير المؤمنين عليه السلام: سلوني، سلوني قبل أن تفقدوني۔ امیر کائنات دی عظمت تے صلوات۔ سب توں پہلے دعا ہے، تمام میرے شیعہ سنی احباب، سادات غیر سادات دا اس پاک مقدس جگہ تے ٹرایا، پاک مخدومہ بی بی اپݨی بارگاہ اچ قبول تے منظور فرماوے۔ میرے پیارے بھائیاں دا 2 دن دا صف عزا وچ شہید لنگر نیاز، خرچ اخراجات ذاکرین دا پڑھیا، ماتم دی ماتمداری پاک مخدومہ بی بی اپݨی بارگاہ اچ قبول تے منظور فرماوے۔ جس جس عزادار نے اس ذکر پاک اچ کسے رنگ دی مدد کیتی ہے، مالک اللہ ایں ذکر دے صدقے انہاں دی توفیقات اچ اضافہ فرما۔ آمین ضرور آکھی کرو۔ گرمی کافی ساری ہے بابا جی، چند بندہ زبان نہ لائی ہے، چند بندہ سارا لا چھوڑے، چند بندہ چاچا جی سڄے کھٻے ݙٹھے، چند بندے پریشان ہو ڳئے۔ قائمہ لیو حریت اسلام دا 12واں تاجدار فرمیندے، جݙاں کوئی ساݙے منݨ والا عزادار اس مقام تے تشریف گھن آوے، جس جگہ تے میرے دادے حسین دا ذکر تھیندے، میں وارث حجت خدا امام زمانہ علیہ السلام اسے انتظار اچ ہونداں کہ علی ولی اللہ بݨݨ والا کجھ منگے تے میں ٻارہواں عطا کراں۔ آمین ضرور آکھی کرو۔ اڄ کسے واسطے آکھسو تاں کوئی تہاݙے واسطے وی آکھسی۔ خصوصاً جتنے عزادار بے روزگار ہن، مالک اللہ ایں ذکر دے صدقے انہاں کوں وسیع روزگار عطا فرما، قرضے داراں دے قرضے دور فرما، بے اولاداں کوں حیاتی والے وارث عطا فرما، بیماراں کوں صحت کاملہ عطا فرما۔ ہر عزادار ماتمی دے دل دی ہک صدا ہے، ساݙے وارث حجت خدا امام زمانہ علیہ السلام دا ظہور جلد فرما۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں، کیونکہ بھائیاں دا حکم ہے، حاضری ضروری سمجھدا ہم۔ میں ایویں پڑھساں جیویں نمازی نماز پڑھدے۔ اس علاقے آلیو، میں ذاکر بݨ کے حاضر نہیں ہویا۔ بابا جی، میں انہاں دا ذاکر کیویں ہو سڳدا جنہاں دا خود خدا ذاکر ہے؟ میں ہک طالب علم دی حیثیت اچ تھوڑے وقت اچ مکمل مجلس پڑھݨا چاہناں۔ میرے بعد میرے باپ دی جگہ میرے چاچا جی ہوݨی منبر تے تشریف فرما ہن، زیادہ دیر انہاں کوں انتظار نہیں کراوݨا۔ 36 ہجری کوفے دا منبر، منبر سلونی دا خطیب، حوران جنت دی آرزو، کعبے دا کعبہ، حسنین دا بابا، بتول دا شوہر، نبیاں دا ناصر، مسجد کوفہ دے منبر تے ٻہہ کے میرے شیعہ سنی بھائیو، امیر کائنات مسکرا کے ٻیٹھے آہدن، سلونی سلونی قبل ان تفقدونی، پچھو پچھو جو چاہو میں علی ݙسیساں، پر کوفے آلیو ہک ڳل میں علی دی یاد رکھے، گنگے ای ٻولیسن توں تاں زبان رکھدے، تہاݙے دل اچ علی دی محبت ہے۔ پچھو پچھو جو چاہو تہاݙا دل آکھے، پر ہک ڳل میں علی دی یاد رکھے، میں علی زمیناں دے رستیاں توں آسماناں دے رستے میں علی بہتر ڄاݨدا۔ اے ہتھ سلامت رہن بھئی، جن کسے دے کوئی گھڑی سے ہتھ محتاج نہ ہووے، جیڑھے ذکر علی چ بلند ہوندے پئے۔ توجہ ہے نا سارے صاحبان دی؟ میں علی، آؤ بسم اللہ بھائی۔ بس میرے بھائی وی آ ڳئے، ہݨ تھوڑا دھیان ذکر والے پاسے ہووے۔ میں علی زمیناں دے رستیاں توں آسماناں دے رستے، میں علی بھائی جان بہتر ڄاݨنا۔ علی بادشاہ دا دعویٰ ہر کہیں سݨے، جیویں سدرۃ المنتہیٰ تے ٻہہ کے بھائی جان جبریل سݨے نا چاچا جی، کلیاں نسی سݨا، ملائکہ دی بزم اچ ٻہہ کے سݨیس۔ تہاݙا دھیان میݙے پاسے ہووے، میں ٻہساں تاں پڑھسن نا۔ توجہ ہے نا سارے صاحبان دی؟ چلو جئیں بندے اڄاں تک، خان دی اڄاں تک زبان نہیں ہلائی، میں آسان کر کے آکھاں کہ ہر بندہ ذکر علی اچ زبان ہلاوے، سر نہ ہلاوے۔ چوٹی دے گرد و نواح دے پورے ملک پاکستان دا مجمع تشریف فرما ہے، ہر علاقے دے چاچا جی چہرے نظر آ رہے ہن۔ میرے شیعہ سنی بھائیو، میں بکھر دا رہائشی ہاں، قائم والے تے مجلس پڑھ کے میں بکھر ویساں نا بابا جی، میرے کول پچھسن توں بکھر مجلس، بکھر اچوں ڳئیں قائم والے تے مجلس پڑھݨ، ساکوں ݙسا سڳدیں او قائم والی وستی دی آبادی کتنی ہے؟ میں نہیں ݙسا سڳدا بھائی جان۔ میرے کول پچھسن اتھاں خاناں دے گھر کتنے ہن؟ میں نہیں ݙسا سڳدا۔ میرے کول پچھسن لنگھا دے گھر کتنے ہن؟ میں نہیں ݙسا سڳدا۔ میرے کول پچھسن بڈاݨیاں دے گھر کتنے ہن؟ میں نہیں ݙسا سڳدا۔ میں اتھاں مجلس پڑھݨ آیاں، میں ٻاہر دیرے تے ٻیٹھاں، میرے کول پچھن تیݙے پنڈ دا ناں کیا ہے؟ میں بغیر سوچے دے آکھے میرے پنڈ دا ناں ہے چاندا۔ اوں پنڈ دی آبادی کتنی ہے؟ میں بغیر سوچے دے بھائی جان آکھے 15 توں 2000 ووٹ ہے میݙے پنڈ دا۔ میرے کول پچھن او پورا پنڈ شیعہ دے؟ میں بغیر سوچے دے آکھے اتھاں ہک گھر ہی سید زادہ اہل سنت دا کونی۔ میرے کول پچھن کوئی سادات دے گھر وی ہن؟ میں بغیر سوچے دے آکھے ترے توں چار گھر سادات دے ہن۔ میں قائم والے دی وستی دے بارے نہیں ڄاݨدا، اپݨے پنڈ دے بارے ڄاݨدا، کیوں جو میں رہائشی اتھوں دا۔ میں گنگے دا ضامن نہیں، جیندے دل اچ علی دی محبت ہے بندہ زبان رکھدے، وت زبان ہلاویں، سر نہ ہلاویں۔ دشمن علی آہدے میکوں سمجھ نہیں آندی، علی وسدا فرش تے، دعوے عرش دے ٻیٹھا کریندے۔ زبان ہلا جیکوں اللہ زبان عطا کیتی ہے، ٻولیں ٻولیں جیکوں اللہ زبان عطا کیتی ہے، زندگیاں دراز ہوئے، حق ادا کر ݙتے، تھکاوٹ وی دور ہو ڳئی۔ اینے کجھ بندے رہ ڳئے، انہاں کوں نال ملا کے ݙوہیں ہتھ بلند کر کے اچا نعرہ حیدری۔ توجہ ہے نا بھائی جان، سارے زبان دی۔ علی وسدا فرش تے، علی بادشاہ دا دعویٰ ہر کہیں سݨے، جیویں سدرۃ المنتہیٰ تے ٻہہ کے بھائی جان جبریل سݨیا نا چاچا جی، ایویں کائے نہیں سݨیا، کلیاں نہیں سی سݨا، ملائکہ دی بزم وچ ٻہہ کے سݨا۔ ملائکہ دے پاسے ویکھ کے آہدے، اڄ میݙے استاد علی عجیب دعویٰ کیتے، میں علی زمیناں دے رستیاں توں آسماناں دے رستے میں علی بہتر ڄاݨداں۔ آہدے، اڄ میں بشری لباس چا پینداں، تساں میݙے نال چلو تہاݙی مرضی، نہ چلو تہاݙی مرضی۔ آہدے، میں بشری لباس پا کے اس مقام تے وینداں جتھ میݙا استاد علی منبر تے ٻیٹھے، میں ادھ مجمع اچ ٻہہ ویساں۔ میݙا استاد علی دعوت دہریسی، میں ادھ مجمع اچ بابا جی کھڑا ہو کے آکھساں، بھائی جان، یا علی میکوں ݙسو، اس وقت جبریل کتھے؟ میرے شیعہ سنی بھائیو، جبریل بشری لباس پاتے سیدزادہ سدرۃ المنتہیٰ توں پرواز کیتی ہے، اس مقام تے آئے جتھ نبیاں دا ناصر، بتول دا حاکم علی منبر تے ٻیٹھا۔ جبریل ٻاہندا ودا، یا علی بادشاہ دعوت دہرائے، سلونی سلونی قبل ان تفقدونی، پچھو پچھو جو چاہو میں علی ݙسیساں، پر ہک ڳل میں علی دی یاد رکھے، میں علی زمیناں دے رستیاں توں آسماناں دے رستے چاچا جی بہتر ڄاݨداں۔ علی دا دعویٰ مکے، ادھ مجمع توں جبریل کھڑا ہو کے آہدے، یا علی، ہذا جبریل۔ عیناً وقت میں پہلے بندے توں لے کے ٻیٹھے عزادار تک، کھڑے عزادار تک، جتنے تک لاؤڈ سپیکر دی آواز ویندی پئی ہے، بابا جی، اڄ تہاݙے مجمع دے وچ میں او چہرے دی زیارت کرݨا چاہنداں، جیڑھا بندہ آہدے میں ساری زندگی میں مجلس حسینی چ آیاں، میں ذکر علی، علی علی کݙاہیں نہیں کیتا۔ تیکوں چپ تے ناز ہے، میکوں نجف دے والی دی عطا تے ناز ہے۔ علی دا دعویٰ مکے بھٹی صاحب، ادھ مجمع توں جبریل کھڑا ہو کے آہدے، یا علی، ہذا جبریل عیناً وقت، یا علی میکوں ݙسو اس وقت جبریل کتھے؟ علی مسکرا کے پئے آہدن، بیٹھ جا، شاگرد ہو کے استاد دا امتحان گھنݨ آ ڳئے۔ اے ہتھ سلامت رہن، کسے دے اڳے ہتھ محتاج نہ ہوون۔ زندگیاں دراز ہو، اے معیار ہے تیری دھرتی دا۔ علی حق، علی حق۔ زندگیاں دراز ہوئے، حق ادا کر چھوڑے۔ زمانہ علی کوں پہچاݨ ونڄے ہا تاں علی دیاں شریف دھیاں تے نونہاں جنگلاں چ نہ رلن ہا۔ ایݙی گرمی تاں اپݨاں دے بندہ جنازیاں تے انج نہیں روندا، جیویں توں علی دیاں شریف دھیاں دی غربت تے روندا پیئیں۔ عزادارو، قدیمی عزادارو، میرے بزرگ تشریف فرما ہن۔ بھٹی صاحب، میں ایویں آہدا رہنداں، جئیں علی دا زمانہ محتاج ہا، 11 محرم دی رات پتر دا کفن کوئے نہ، دھی دی چادر کوئے نہی۔ علی دی مریم مزاج دھی اکبر دی شادی دے زیور انج پاتن۔ میں پڑھ چھوڑے تے ہائے کر کے سݨ چھوڑے۔ میں نوکر ہاں بزرگو، تہاݙی ڄائیاں دے پردے سلامت ہوون۔ میں پتھراں چ نہیں، میں غیرت مند عزاداراں چ کھڑا پڑھداں۔ مصائب چاچا جی، خان دی منت دا ناں نہیں، مصائب دل دے درد دا ناں ہے۔ میں پڑھ چھوڑے تے چپ کر کے سݨ چھوڑے۔ ہو سڳدے کوئی متاں اہل سنت بھائی میری مجلس اچ آیا ٻیٹھا ہووے، بھائی جان تے آکھے چا میں مجلس اچ آیاں تے حسین دے ذاکر آکھے، اکبر دی شادی دے زیور علی دیاں شریف دھیاں تے نونہاں انج پاتن۔ سچیندا ٻیٹھا ہوسی، زیور تاں ہوندن سونے چاندی دے، جیڑھے ڳل اچ پاتے ویندن، کناں اچ پاتے ویندن، پیراں اچ پاتے ویندن۔ بزرگو، اے کیہو جئیں زیور ہن؟ جیڑھا حسین دا ذاکر کھڑا آہدے ہتھ انج ہو ڳئے۔ عزادارو، تساں ݙٹھا ہوسی، اے پردے دے اندر میریاں ماواں تے بھیݨاں دے حصے دی ستر ہے۔ اللہ درجات بلند فرماوے۔ سلطان الذاکرین بابا سید صابر حسین شاہ بی آلہ دے۔ بھٹی صاحب او پڑھدے رہندے ہن، خان جی میکوں منبر دی عظمت دی قسم ہے، او آہدے رہندے ہن، شیعو، دنیا دی ہر بھیݨ دی حسرت ہوندی ہے، میرے بھرا دی مس لاسی، جݙاں ویر کوں سہرے پیساں، میں ویر کوں آکھساں، اے پراݨے زیور نہ پیندی، میکوں نویں لے کے ݙے۔ عزادارو، رووݨا تہاݙے وس اچ نہیں ہے، تیݙے وس اچ ہے۔ خان جی، تساں ݙٹھا ہوسی، جݙاں بھرا دی شادی ہوندی ہے نا، بھرا مزدور کیوں نہیں، تے بھیݨ آکھے نا، میں پراݨے زیور نہ پیندی، میکوں نویں زیور لے کے ݙے۔ بھرا کسے توں قرضہ لیسی، بھیݨ کوں نویں زیور ضرور پیسی۔ قائم آلے آلیا، اے تے ہے دنیا دی بھیݨ دی حسرت۔ او پڑھدے رہندے ہن، شیعو، جݙاں شام غریباں اکبر دے کمیاں، اکبر دیاں پھوپھیاں تے ماواں دے پراݨے زیور لہائن، کنڈے بند رہ ڳئے، در لہہ ڳئے۔ تیری ہائے نکلی ہے، جݙاں نویں زیور پوائن، ہر بی بی دے ہتھ پسے کردے نے۔ ماتم کر کے رووݨ آلا عالیہ مقتل دو منہ کر کے آہدی، عباس بھائی، شام آہدن جتھ میں زینب۔ مرحبا، مرحبا، مرحبا۔ میں نوکر ہاں بھائی، لکھ واری آکھاں، ہتھ نہیں بھرݨے بزرگو، میں نوکر ہاں۔ تہاݙیاں ڄائیاں دے پردے سلامت ہوون۔ کتاب دا ناں ہے بحور الغمہ، محمد علی لکھنوی لکھدن بھائی جان۔ جݙاں علی دیاں شریف دھیاں تے نونہاں اکبر دی شادی دے زیور پا کھڑن نا، عمر ابن سعد فوج اچ اعلان کر کے آہدے، او اٹھ لے آؤ جیڑھے اٹھ سواری دے ہیلک نہیں۔ اس علاقے آلے اٹھ آ ڳئے، انہاں اٹھاں دے وچ ہک خاکستری رنگ دا اٹھ ہے، جیں اٹھ دی نگاہ پئی ہے تطہیر دیاں وارث سیݨیں دے خیماں تے۔ میں پڑھ چھوڑے، تیں چپ کر کے سݨ چھوڑے۔ جنہاں دے گھراں تے غازی دا علم ہے، میکوں آپ انصاف نال ݙسا، عباس دے لہݨ دے بعد خیمے ہن؟ ٻولو، خیمے ہن؟ چاچا جی، علی دیاں دھیاں دے لٹے سراں تے نگاہ پئی ہے بزرگو، رووݨا تہاݙے وس اچ نہیں عزادارو، ہائے تے ماتم تیرے وس اچ ہے، ہائے اتنی کریں کہ نال آلے مومن دی اکھ تیری ہائے دی گواہ بݨ جاوے۔ انہاں اٹھاں دے وچوں بابا جی ہک خاکستری رنگ دا اٹھ ہے۔ جݙاں عمر ابن سعد حالت ݙٹھی، آہدے، جلدی کرو، او اٹھ لے آؤ جیڑھے اٹھ سواری دے ہیلک نہیں۔ اٹھاں دی قطار آ ڳئی، انہاں اٹھاں دے وچ ہک خاکستری رنگ دا اٹھ ہے۔ جیں اٹھ دی نگاہ پئی ہے تطہیر دیاں وارث سیݨیں دے خیماں تے، اے کھڑ نہیں سڳا۔ ہر حیوان دے قریب ہے، کن دے نال منہ لا کے نا چاچا جی، ایہو جئی ڳل کریندے جو اٹھاں دیاں گوݙیاں زمین تے آندیاں لڳدیاں ہن۔ تساں ہائے تے ماتم کیتے، اٹھاں دیاں گوݙیاں زمین تے لڳدیاں۔ سیدزادہ میری عالیہ سیݨ ݙٹھیاں، کھڑ نہیں سڳی، مہاری پتر دے کول آ کے آہدی ہے، سجاد امام ہے، امام دا پتر ہے، مینوں رب دے ناں تے ݙسیا، اے حیوان کیڑھی ڳل آہدے جو اٹھاں دیاں گوݙیاں زمین تے آندیاں لڳدیاں ہن؟ سجاد دیاں اکھاں وسیاں، جھکدا جھکدا عالیہ دے سر تے بوسہ ݙتے تے رو کے کھڑا آہدے، اماں، حیوان ایہو کجھ آہدے، سوچ کے ٹرائے، چڑھݨ آلی زینب ہے۔ آواز آندی ہے، تہاݙی کݨ تے او سوار پئی ہوندی ہے، جیندی ماں دا جنازہ ڈھلیا تے راہ تے لے جاویا۔ صدقہ، صدقہ، شرما نہیں، شرما نہیں۔ اتنی گرمی سوہݨے ویݨ پئے کردے ہو، شالا دنیا دے کسے غم وچ نہ رہو۔ میں تاں غریب حسین دا ذاکر جھولی چا کے دعا کر کے جا رہیا۔ عزادارو، کربلا توں شام 1650 میل یا 1700 میل بݨدے۔ بھئی جان، کسے مقام تے علی دیاں دھیاں نہیں آکھا، ساکوں پیاس لڳی ہے، پاݨی ݙیو۔ کتھائیں نہیں آکھا، اساں تھک پئے ہیں، ساݙے محمل ٻلھاؤ۔ کتھائیں نہیں آکھا، بکھ لڳی ہے، کھاݨا ݙیو۔ عزادارو، جتھیں سوال کیتے نا، اکا روایت ملی ہے۔ کیڑھا سوال کیتا نے؟ چادر ݙیو، بازار عبور کر کے ولا ݙیسوں۔ چوٹی دے گرد و نواح دے میرے شیعہ سنی بھائی، اکبر دے ماتمی، شام دے ٻاہروں باب ساعت ہے، او دروازے جتھ علی دی دھی کھڑ کے 15 آذاناں سݨیاں۔ اس علاقے آلیا، تیرا حق بݨدا آکھیاں، غلام عباس، 15 آذاناں او سݨیاں جیکوں دائیاں مصلے تے لے آندیاں ہن۔ سݨیاں کیوں ہن؟ اس علاقے آلیا، میں تاں سارے جملے چھوڑ ݙتے، زندگی باقی، ملاقات باقی، مکمل مجلس۔ عزادارو، سݨیاں کیوں ہن؟ بازار سجدے رہے۔ علی دیاں شریف دھیاں تے نونہاں چاچا جی بھائی جان چپ کر کے ݙیہدیاں رہیاں۔ ترے ݙینہاں دے بعد بازار دربار سج ڳئے۔ یزید سپاہی دے ہتھ رقعہ ݙے کے آہدے، ونڄ اس قیدی کوں ݙے آ جیندی کمر جھکی ہوئی۔ میرے آقا سجاد دے قریب ہیں، امام دا مونڈھا ہلائس، میرے امام نے کمر سدھی کیتی۔ سجاد دے ہتھ تے رقعہ، جیویں جیویں بیمار پڑدے نا سیدزادہ، بیمار دے ویݨ ودھدے ڳئے بھائی جان، ویݨ ودھدے۔ میری عالیہ سیݨ ݙٹھن، قریب آ کے آہدی، سجاد۔ جی اماں۔ ماں مر ونڄی ہا، ویݨ کیوں ودھ ڳئے نی؟ جݙاں آکھیس جو ویݨ کیوں ودھ ڳئے نی، پھپھی دے پاسے ݙیکھ کے کھڑا آہدے، اماں، ظالم دا حکم ہے، بازار اچ عالیہ پیدل ٹر کے آوے۔ صدقہ، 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 یار ہے تاں تیݙے واسطے، جے ہے تاں کر چھوڑ نا یار۔ رووݨ نہیں آندا، عالیہ دی غربت ہے اس علاقے آلیا۔ بازار اچ عالیہ پیدل ٹر کے آوے۔ بی بی ویکھ کے پئی فرمیندی ہے، سجاد میں ٹردی ہاں، میرے ترے سوال ہن۔ جملے نہیں سݨیے تے بے شک نہ روویں۔ جے سݨیے نہیں تاں وت ایویں رو جیویں شام غریباں علی دیاں شریف دھیاں تے نونہاں رونین۔ بی بی آہدی، میرا پہلا سوال ہے، انہاں کوں آکھ اے بتیاں بجھاؤ۔ سپاہی ہس کے آہدے، اساں بتیاں نہیں بجھیندے۔ بی بی آہدی، میرا ݙوجھا سوال ہے، جنہاں دے گھراں تے غازی دا علم ہے، اللہ ہتھ عطا کیتے نی، ستر تے رووݨ نہ آوی، وت ماتم ضرور کر چھوڑے۔ بی بی آہدی، میرا ݙوجھا سوال ہے، انہاں کوں آکھ میکوں اس بازار اچوں نہ گزارو۔ سپاہی ہس کے کھڑا آہدے، توں جو حدیث بازار اچوں نہ گزارو، تیرے بابے علی دی شاہی تاں نہیں۔ شاہی دا نام ہے، عالیہ دیوار دا آسرا گھدے، نجف دو منہ کر کے آہدی ہے، بابا اڄ میݙا غازی ہووے ہا، بابا اڄ میݙا اکبر ہووے ہا، بابا میں انہیں جھڑکاں نہ جھلاں۔ مرحبا، مرحبا۔ بی بی آہدی آخری اور تریجھا سوال، انہاں کوں آکھ میں سچی ماء دی دھی ہاں، میکوں چادر ݙیو، میں بازار عبور کر کے ولا ݙیساں۔ اے آہدے نا اساں چادر، جݙاں تریہے سوال نہیں منے نا، میری عالیہ سیݨ جلال اچ آئی ہے، پتر دے پاسے ویکھ کے آہدی، سجاد، میں عالیہ بازار اچ نہ ٹردی۔ اختیارات عالیہ تے ہک مجلس پڑھداں، ہو سڳدے کسے عزادار روایت سݨی ہووے اوندے چوں، چلو اوندے چوں ہک روایت پڑھ ݙیواں۔ عزادارو، جݙاں بی بی فرمائے جو میں بازار اچ نہ ٹردی، سجاد پھپھی دا جلال ݙٹھے، قریب آ کے کھڑا آہدے، اماں، اماں، جی او میݙا مہاری ٻچڑا۔ آہدے، اماں توں نئیں ٹردی تاں وت توحید نئیں بچدی۔ تہاݙی مرضی، اس علاقے آلے جیویں سݨ۔ میں تاں محنت کر کے پڑھݨ دا عادی۔ آہدے، اماں توں نئیں ٹردی تاں نبیاں دی نبوت نئیں بچدی۔ رووݨ آلی بی بی رو کے آہدی، ہیں سجاد کیا آکھئی؟ آہدے، اماں توں نئیں ٹردی تاں کربلا آلا سجدہ میرے بابے حسین دا نئیں بچدا۔ اماں توں نئیں ٹردی تاں میرے دادے علی دی ولایت نئیں بچدی۔ پتر دے پاسے ویکھ کے آہدی، ہیں سجاد، میں ٹراں توحید بچدی ہے، میں ٹراں نبیاں دی نبوت بچدی؟ آہدے، ہا اماں۔ بی بی آہدی ہے، توں نہ رو، بازار ڄاݨے، میں عالیہ ڄاݨاں۔ رووݨ آلے عالیہ پہلا قدم چائے، وت ݙوجھا قدم چائے۔ بی بی آہدی ہے، مر ونڄاں، تریجھا قدم میں نہ چاواں۔ بھائی جان عالیہ تریجھا قدم چائے یا سجاد دا ویݨ آیا، ہائے غریبی۔ ایہو جیہاں غربت دا ویݨ کیتے، عالیہ دے قدم رکن، سجاد مڑ کے پچھاں ݙٹھے۔ عالیہ فرمیندی ہے، جݙاں سجاد مڑ کے ݙٹھے، اکھاں چوں پاݨی مک ڳیا، رت جاری ہئی۔ بی بی ہکل مار کے آہدی ہے، میݙے لوٹے پور دا ملاح ٻچڑا، تیݙی اکھیں بݨ کے ٹر پئی ہاں۔ بی بی آہدی ہے، سجاد پہلے موڑ تے رت کیوں ودھ ڳئی ہے؟ سیدو میکوں معاف کرے۔ سجاد دیوار دا آسرا گھن کے آہدے، اماں کیویں نہ روواں، لوک شراب پئے پیندن۔ آواز آندی ہے، اماں تیݙی چادر کوئی نہیں، توں علی دی دھی ہے۔ صدقہ، صدقہ، گرمی کافی ہے۔ جنہاں ویݨاں واسطے میں محنت کر رہیا ہاں، جھولی ودھا، صدر تیرے حوالے کرینداں۔ عالیہ دی آواز آندی ہے، سجاد توں رت نہ رو۔ بی بی آہدی ہے، بازار ڄاݨے، میں عالیہ ڄاݨاں۔ بی بی آہدی ہے، سجاد، میں تاں بابے علی نال وعدہ کیتا، بابا تیݙا سجدہ ڄاݨے، پتر ڄاݨے، بابا تیݙا خطبہ ڄاݨے، میں عالیہ ڄاݨاں۔ پہلے بندے توں لے کے کھڑے عزادار ماتمی تک، سیدزادہ جنہاں دے گھراں تے غازی دا علم ہے، بھائی جان روایت نہ پیا پڑھدا۔ قدیمی عزادار ذاکر گھر مجمع ٻیٹھے، جیویں اکھاں نال روایت پڑھی ہے، اجازت ݙیو پڑھاں چا۔ سارا پنڈال ٻولے، اے اجازت جوانی ماݨے پڑھاں چا۔ جنہاں دے گھراں تے غازی دا علم ہے، جواب ݙیو، بازار شام وچ غازی دا سر کتھاں؟ ٻولو، نوک نیزہ تے امام دا۔ ذاکر رو کے آہدے، نہیں غلام عباس، غازی دا سر بازار شام وچ گھوڑے دے گردن دے نال ہا۔ تیں مر نہیں ونڄݨا، بازار دا رش ودھا ہویا، بھائی جان گھوڑے قدم نہیں چایا۔ سیدزادہ جئیں روایت دی معافی منگی ہے، کھولی ٹر رہی تے ہاتھی تازیانہ ہا۔ ایں پہلا تازیانہ گھوڑے دی کنڈ تے مارے، ملک جی گھوڑے قدم نہیں چایا۔ خان جی ݙوجھا تازیانہ اپݨی جوانی دا زور لا کے گھوڑے دے منہ تے مارے، گھوڑے قدم نہیں چایا۔ عمر ابن سعد قریب آ کے آہدے، کھولیا، ہݨ تازیانہ منہ تے مارے، وت نہ مارے۔ آہدے ٹردا جو نہیں؟ آہدے نہیں ٹردا، گھوڑا تبدیل کر۔ جتنے حلقے دے ماتمی اللہ ہاتھی ماتم کیتے عطا کیتے نا۔ عمر ابن سعد دے پاسے کھولی ویکھ کے آہدے، ظالما، اے ݙسا تازیانہ منہ تے کیوں نہ مارا؟ چھوٹی اولاد آلے عمر ابن سعد آہدے، کھولیا، تیکوں نہیں پتا، ہر شے خدا دی حمد و ثنا اپݨے منہ دے نال کریندی ہے۔ حسین دی 4 سالاں دی دھی سکینہ بھرا دا دامن پکڑیا۔ ہکل مار کے آہدی ہے، سجاد کوں آکھ میں وی منہ نال قرآن پڑھدی۔ بی بی آہدی، اتھاں مریندا ہے جتھاں بابا بوسے ݙیندا ہا۔ آواز آندی، اتھاں مریندا ہے او جتھاں امڑی بوسے۔ حوصلہ، حوصلہ جوانی وݨ۔ ماء پیو کوں نصیب ہووے، ٻہہ کے میݙا ویر، ٻہہ کے جیڑھا عزادار اڄاں تک نوکر ہا۔ ماء پیو کوں نصیب ہووے، بھیݨاں سر رڄ کے پاونیاں۔ رووݨ آلے اللہ درجات بلند فرماوے۔ بھائی جان، میرا دادا استاد مرحوم سلطان الذاکرین دادا احمد بھائی بھٹی مرحوم سیدزادہ پڑھدے رہندے ہن۔ بھائی جان، شام دی کوئی عورت ایسی نہیں جیندا ہتھ خالی ہووے، پتھراں دیاں جھولیاں بھریاں ہوئیاں ہن۔ او اس علاقے آلیا، ہک عورت ہے جیندے ہتھ اچ وزنی پتھر ہے۔ نال آلی عورت مونڈھا لا کے آہدی ہے، جݙاں باغی دا سر آوے، میکوں ݙسیں، میں پتھر مریساں۔ چھوٹی اولاد آلی عورت دا آکھݨا، اللہ گواہ ہے، خانگیا اکبر دے بابے دے سر آلی ساں دیوار دے نال آ لڳی۔ عورت اشارہ کر کے آہدی ہے، مار، ایہو باغی ہے۔ رووݨ آلی عورت دا آکھݨا، عورت پتھر آلا ہتھ بلند کیتے، یا حسین دی 4 سالاں دی دھی سکینہ دی دید پئی ہے۔ جلدی دے نال پھوپھی عالیہ دے کول آئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، پھوپھی اماں، او ویکھ عورت میݙے بابے کوں پتھر پئی مریندی ہے۔ چھوٹی اولاد آلیا، سکینہ دا آکھݨا، عالیہ ݙوہیں ہتھاں نال وال ہٹائے۔ عالیہ دی آواز پئی آندی ہے، سیدہ ہر کوئی مارے، توں نہ مار۔ آہدی ہے، قیدݨ بی بی، ہر کوئی مارے، میں کیوں نہ ماراں؟ عالیہ دی آواز پئی آندی، اللہ دے ناں تے ݙسیا، کدی مدینے ڳئی ہاویں؟ آہدی ہے، پورے 3 سال علی دی دھی دی نوکری کریندی رہی ہاں۔ نوکری دا نام ہے بی بی۔ آہدی ہے، ہݨ بے شک ماں سنڄاݨ، میں زینب ہاں، او حسین ہے۔ آہدی ہے، میں من ویندی ہاں، توں زینب ہے، او حسین ہے۔ اللہ دے ناں تے ݙسیا، او کن ڳیا ہے جیندیاں انگلیاں نپ کے ہاوی ٹورݨ آیا؟ حوصلہ، ہتھ نہ پھنو نہ بھائی جان۔ جی بابا، حوصلے نال، حوصلے نال۔ ماء پیو کوں نصیب ہووے۔ لکھ واری آکھاں ہتھ نہیں بݨے بزرگو۔ چلو تیری محبت کوں ݙیکھ کے حق بݨدا اتھائیں چھوڑ ݙیواں۔ جنہاں دے گھراں تے قاضی دا علم ہے تکلیف ݙیساں۔ جتنے المالے دے نوکر ہو، ہتھ بلند کرو۔ الحمدللہ سارا مجمع المالے دا نوکر ہے۔ وت عالیہ دی غربت دا واسطہ ای، میرے نال وعدہ کر۔ ایویں تے رووݨ نہ آوے، وت سر تے چہرے دا ماتم ضرور کرے۔ سیدہ آہدی ہے، میں من ویندی ہاں، توں عالیہ ہے، او حسین ہے۔ اللہ دے ناں تے ݙسیا، تیݙا غازی کن ڳیا ہے؟ عالیہ دی آواز آندی ہے، سیدہ سامݨے ویکھ، گھوڑے دی گردن نال میݙے غازی دا سر ہے۔ سیدہ غازی دے سر دے کول آئی ہے، غازی دے سر دو ݙٹھے، اچا ویݨ کر کے آہدی ہے، توں تاں آہدا ہاویں میݙیاں سئیݨیں دے اتے ہن تطہیر دے پردے، میں ویکھ رہی ہاں او بازار دے وچ وہ۔ انہاں برداشت نہیں کرݨا۔